بلوچستان کے ٹیچنگ اسپتال تربت میں قائم ڈائلیسس یونٹ میں بجلی بندش کی وجہ سے ڈائلیسس یعنی گردوں کو واش کرنے کے عمل رک گیا ہے۔ گردوں کے مریضوں کی زندگی خطرات سے دوچار ہے۔ ڈائلیسس عمل رکنے سے مریضوں کو شدید گرمی میں تکلیف اور مشکلات کا سامنا بھی ہے۔ مریضوں نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ میں انتہائی اذیت سے گزر رہا ہوں، یہاں سہولیات نہیں ہیں۔ اس موقع پر مریض اور ان کے ہمراہ نے گدروشیا پوائنٹ سے گفتگو میں کہا، بجلی نہیں اور جنریٹر بھی نہیں چلایا جا رہا ہے۔ مئے بیمار کپتا گرم میں، ہچ نے، مارا زی گوشتی بیگاہ بیا، بیگاہ مشین ءَ را آپ مان نے۔ ما بیگاہ شپ آتکیں ادا ہچ نے، سہبی تاں آتکیں، گوشی ادا، ادا، ادا تننگ ہچ نے۔ ما وہ ہم بزگاں کراچی ءَ شت نہ کناں، غریبیں مردم ساری ما کراچی ءَ بوتگاں۔ ما ہوشاپ ءِ دوریں مردم ادا ہشکا کپگن بھی، ادا نہ نان نے ہست، نہ ورگے ہست، نہ چیزے ہست۔ ما بھی ادا عذاب آں۔ سرکار ءَ دزبندی مئے مساعدہ بکن، مشیناں چیزاں شر بکن۔ ما بزگاں ادا، ما اینکر شت و اتک نہ کناں۔ زی ما اتکیں گوشتی مشین ءَ را آپ مان نے، نہ چلی، چوشیں جنریٹر ءَ را میں پدا شپا بیائے۔ شپا بوتا گوشی پدا بھی ہمے وڑیں تو گوشی نے، سوبی گوشی ما مٹے کناں، بدلے کناں، چوشے کناں، بجلے۔ ما جلتا تا ہچ نی۔ پریشانی اولا چوشیں نہ بوتاں، دیتاں ما اتکگوں پریشانی آ، ما زی اتکگاں، زی سہبا گوشتے چی ہراباں، دو شپا بیائے، دو شپا ما اتکگاں، گوشتے مرچی روچا بیائے۔ پدا ما روچا اتکگیں، مرچی تننگہ بوئگا نہیں۔ ما دگہ چی نزاناں چی گوش بی۔ ما نوں مجبور آں، ما دگہ جاگہ شت نہ کناں۔ ما بے وس ایں۔ اس حوالے سے ایم ایس نے کہا کہ 2 روز سے بجلی سست ہے اور ڈائلیسس یونٹ کا آر او پلانٹ کا مسئلہ ہے۔ بجلی جو ہے وہ سستی کی وجہ سے نہیں چل رہی، مسئلہ حل کرنے کی کوشش کر رہے ہیں، جبکہ اسپتال ذرائع کے مطابق عید سے بجلی کا یہ مسئلہ چل رہا ہے۔ اسپتال انتظامیہ بجٹ کا رونا رو کر بڑے جنریٹر کو چالو نہیں کر رہا ہے۔ بجلی اور ڈائلیسس کے بغیر مریضوں کی جان کو خطرہ ہو سکتا ہے۔ مریضوں کے فیملی نے صوبائی وزیر صحت سید احسان شاہ، چیف سیکرٹری، سیکرٹری صحت، کمشنر مکران اور ڈپٹی کمشنر سے مطالبہ کیا کہ ڈائلیسس کے مریضوں کو سہولیات اور جنریٹر کے لیے فیول اور فنڈز کا انتظام کیا جائے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔